انت، ایشی دل ءَ آپ زرتا۔ من مجبور اوں، براسان، بلوچ براسان، شما گوں من مدد کنیت، ایشی کہ است باز حالت خراب انت۔ السلام علیکم، من اوں محسن عزیز اور اے ٹائم ءَ تہ مئے کسے اوں، مئے یک بلوچیں گوارے۔ مردے تئی کاروبار ہست نیست؟ من مجبور اوں، نی مردار کاروبار نہیں، نی مرد کاروبار نہ کنت۔ من مجبور اوں، من پوتی معصومانی خاطر اے ویڈیو جوڑ کنگ ءَ تاؤں۔ نہ منی زاگان ءَ نان است روچا، نہ شپا نان اش است۔ گوں من وت بھی مریض اوں، منی زاگ بھی مریض انت، منی مرد بھی مریض انت، گوں من کہ است انکا نیست۔ ہما چیز نے گوں من، بلوچ براسان مدد کنیت۔ من شمارا کہ است اے گزارش ءَ گوں شما کنگ ءَ تاؤں، شما گوں من مدد کنیت۔ گوں من پیسہ نے، گوں من پائی نے، گوں من کہ است نے، ما گس بھی نیست۔ نہ گس بھی نے، من دگر اے گس ءَ تہ کرایی کتگ۔ آ بھی ہر رو کرایہ ءَ لوٹم، نا انکسیں وس طاقت نے، من باز بیمار اوں، من مجبور اوں۔ من شہ شما براسان شہ مدد لوٹگ ءَ تاں۔ اے منی کسانیں زاگ انت، اے منی معصومیں زاگ باز بیمار ایں، اے شپا درائیں واب اش نے، ایشی دل ءِ مسئلہ ایں۔ گوں من باز ہیلپ کنیت، مدد کنیت، گوں من انکا گنجائش نے کہ من اے معصوم ءِ علاج کرت کنیں۔ شپا واب اش نے، منا بھی واب نے، معصوم ءَ را بھی واب نے۔ گوں من ہیلپ کنیت، منی کسان کسانیں جنک بھی است، منی بچک بھی است، یک بچکے دگہ بھی است، من آوانا ویڈیو ءِ دیما آورت نہ کنیں کہ ما بلوچ ایں، بلوچ براس شما گوں من مدد کنیت، شما گوں من تعاون کنیت، منی زاگ بیمار۔ زکات، صدقہ، ہر چی شما راست، شما پہ من دیم دئیت۔ من باز باز شما شکر گزار بین، من شما را دعائے نیک کنین۔ اے معصوم ءِ خاطر من مجبور اوں، من اشرا ویڈیو ءِ تہ داتا اوں، اے معصوم ءَ را علاج ءِ پیسہ نے۔ اے معصوم علاج نہ گندی، ایشی باز حالت خراب انت، ہمنی دلار خبر انت کہ ما چون چون وتی وختان گوازینگ ءَ تایم۔ بلوچ براسان، من باز شہ شما گزارش ہمیش انت کہ منی مدد ءَ شما کنیت۔ گریت، اے ضد زور کنت، اے گریت، اے معصوم لوٹیت، ایشی خوراک بھی انچیں بہ بینت، نرم نازرکیں، نہ انکسیں تاں گوں من پیسہ و پائی نے، من وت بھی مریض اوں، منی گردہ دوئین کہ است چے انت، غژتگ انت بھی، کچراٹ بھی است، گردہ مریضی بھی است۔ نوں من کہ است کار مار کرت نہ کنیں گسان، نوں من مجبور اوں، من ہمدا گسا نشتگ اوں۔ شما بلوچ براسان گوں من مدد کنیت، گوں من ہیلپ کنیت۔ من باز شمئے شکر گزار اوں۔ شمئے باز من چے بہ بی منتوار اوں۔ یعنی شما و اللہ انت، پدا شما و شما بلوچ براس و شما گوں من مدد کنیت، گوں من تعاون کنیت، منی گسئے تہ راشن ہر ماہ دات کنیت، دئیت۔ اے معصوم ءِ علاج ءِ پیسہ ہرچی شہ شما وسا شما بی، شما پہ معصوم ءَ را علاج کنیت، شما مدد کنیت، گوں من ایشی معصوم ءِ علاج کنیت۔ شپا بھی ایشرا واب نے، روچا بھی واب نے۔ اے معصوم بیمار، ایشی ہون بھی کم انت بدن ءِ تہ۔ ایشرا ہون ءِ بھی ضرورت انت، ڈاکٹر ءَ من نشان داتا۔ نا نوں انکس نیست کہ من اے معصوم ءِ علاج ءَ کنیں، ایشی نوں مدد کنیں گوں من، بلوچ براسان شما مدد کنیں۔ اچھا، ما اے گپا مسلسل وتی ویڈیو آں تہ جنین، اکثر کہ ما کسے ویڈیو جوڑ کنیں تو آئی تہ من ہمے گپا جنین کہ کسے چو مجبور نہ بی یا فضولا یا بغیر مسئلہ ءَ اگہ کسے کیمرہ ءِ دیما بئے تو باز سختیں چیزے، مطلب بغیر یک وجہ ءَ اگہ تہ کیمرہ ءِ دیما بیا، گپ جن، وتی مجبوری ءَ مخلوقاں دیما بیار۔ اور باز مردم مذاق ءَ اڑائینی، باز مردم گوشی دروگاں، اور باز مردم انچو مطلب ایشن ویڈیو ءَ شہ سرا گوازینی۔ مطلب ایشن کہ کسے مجبور بی شمئے دیما دست دور داں۔ اور اما بلوچ اکثر انچیں علاقان تا آباد انت کہ اودا سہولت نے، ڈاکٹر اسپتال نے۔ نوں اے کسانیں زاگ ایشی دل ءَ آپ زرتہ، اے بلائیں مسئلہ اے۔ ایشی دل ءَ، گوں ایشی دل ءَ ہوار ایشی ماسہ ءِ دل ءَ پدرد اے، ایشی پسہ ءِ دل ءَ پدرد اے۔ نوں یک معصومیں زاگ ایشی زاگ ءِ دل ءَ آپ زرتہ، پسہ ءِ دل ءَ ہم مسئلہ انت۔ تو اما مطلب ایش کوشش کناں ہما کہ حقیقت ہیں مریضے بی، ہما کہ حقیقت ہیں بلوچے بی، دور درازے نشتہ بزگے بی، اما ای آواز ءَ تہ شمئے تہ سر کناں اور گوں ایشان کمک ءِ یک طریقہ، یک راہے جوڑ بی پریشانی خاطرا، یک امیدے جوڑ بی پریشانی خاطرا۔ شما بلوچ براس ہرچی کہ ڈنا نشتہ گو شما ادے گوارانی خاطرا یک امیدے ہو۔ ما شہ خاران ءَ ہرچی کہ مخیر حضرات شاوان من مدد ءِ اپیل کنین اور ہرچی کہ بلوچ براس ہستاں، ہر کجا آباداں، شاوان من ہمے اپیل کنین کہ اول تو شما وتی کر و گورا بچارت۔ وتی گسا نزینک بچارت، کسے اگا حقدار ہیں تو آئی خاطرا وتی گسا زکات ہم کشت اور آئرا آئی ضرورت پورا کنت، آئی ہما مسئلہ حل کنت شما۔ اگہ کرتا نہ کنت تو ہمیں سوشل میڈیا تک کہ ویڈیو کایاں شما یک وار ایشانی انویسٹیگیشن ہم کنت، ایشانی معلومات ہم کنت کہ واقعی ہمیں وڑ انت تو گڑا آ ہم حقدار ہیں کہ آ وتی ویڈیو جوڑ کہ شمئے دیما نشان دیں شمارا۔ بزاں آ مجبور ہیں کہ یک پیغام اش تا شمئے سر کنگ ءِ کوشش کنگ ءَ انت تو شما باید انت آ پیغام ءَ وتی وڑا حال احوال کنت اور مطلب ایش انت آئی مدد ءِ کوشش ءَ کنت۔ ما ایزی پیسہ نمبر اور بینک اکاؤنٹ ہمیں تا جالا مینشن ءَ کنی۔ ہر براسے را ایشی خاطرا مدد کنگی بو آ ہمیشانی سرا گڑا گوں ما تعاون کرتکاں۔ شمئے باز باز مہربانی۔ بلوچ براس ہر جاگہ است و آباد ببیت۔ باز باز منت۔